أهلا يا أطفال، في حصتكم المفضلة عمو يزيد راح يتطرق ليوم عالمي مهم جدا معكم، هو اليوم العالمي للاجئين. أبيكم يا أطفال، في العالم كاين ناس ما عندهمش مأوى، لاجئين. والشاطر يعطينا الحل، حكاية فيها عبرة، حكمة. اليوم جيت نحكي لكم عن حياة الشهيدة فضيلة سعدان. عمو يزيد راح يغني لكم أغنية نقول فيها: بذلنا جهدا ودرسنا لم تكن أياما سهلة. بذلنا جهدا ودرسنا لم تكن أياما سهلة، وفقنا الله ونجحنا وها نحن اليوم في عطلة. أصدقائنا اللي يشوفوا فينا يقدروا يجوا يحضروا معنا كما جيتوا انتم حضرتوا، بالمشاركة عبر موقع الانترنت عمو يزيد.com بالضغط على زرار آراء وملاحظات باش نقراو الرسائل تاعكم. استنونا في الأسبوع المقبل، نفس القناة نفس التوقيت. سلام. فبها نحن مسرورين، جاءت العطلة جاءت العطلة، وكم بنجاحنا فرحانين، بذلنا جهدا ودرسنا لم تكن أياما سهلة، وفقنا الله ونجحنا وها نحن اليوم في عطلة. عيد ميلادك أحلى عيد. تحب تحتفل بعيد ميلادك في حصة عمو يزيد؟ إذا أجمع 5 قسيمات من علب حليب رامي، ضعها في ظرف وارسلها على العنوان التالي. أجمل هدايا يهدولو، هيا نصفق ونغنيلو، تعالوا هلموا إلينا انضموا مع عمو يزيد.